اڙي موالي اسين ٽن هي لڳا پيا آهن ننڊ ۾. ڪريون ڇا. موبائل ڏس ڪيئن رکيو ويٺو آ. اسان جهڙو موالي کڻي ويو پوء وري موالين تي ميار ڪندا. موبائل اسان جي چوري ٿي وئي. موبائل ته ڀلي آ. هلو ڪير پيو ڳالهائين؟ آئون موالي پيو ڳالهايان. ها مٺو موالي مٺو مٺو. اي توارو يار ڪنهن ڪم جو ڪونهي هتي گش لڳو پيو آهي. الائي گهڻي سالين جون ننڊون هيونس. هتي پيو آهي موبائل ڇاتي تي رکي هيس هاڻ مون چورائي ورتي. پوء موبائل چورائي ورتي. پاڻ توکي ملي ته پوء چئجانس موالي تواري موبائل ويو کڻي. چلو صحيح آهي. ها ڀلي پوء ٻڌائي ڇڏجانس پوء کڻي ڀنگ وٺي پوء ڏئي ڇڏيندوسينس. چوندس مون لڌي پٽ تان. چلو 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 صحيح ہے صحيح ہے صحيح ٺيڪ ٺيڪ. هي صفا گش لڳو پيو واه موالي واه تنهنجي ته اڄ لئه ٿي وئي پنج ئي آڱريون گيهه ۾. چل پو ماشاءالله آئون هلان ٿو. وڃي ڪيڏانهن ٿو موالي وڃي ڪيڏانهن ٿو. ٻڌ منهنجي ڳالهه ٻڌ. ٻڌاء. آئون آهيان موالي ماڻهو. ها. تون اتي ستو پيو هئين. ها. مون چيو هي ستو پيو آهي. اڙي ٻڌ ته سهي. ها ٻڌاء ٻڌاء ٻڌاء. موبائل هتي رکي ماڻهو سمهندو آهي ڇا؟ اها منهنجي پلاننگ هئي. منهنجون اڳي ئي هتي ٽي موبائلون ويون آهن. اڄ ان وڏي پلاننگ ٺاهي آئون ستو پيو هوس. مون چيو ڏسان اهو منهنجو چور آهي ڪير؟ اڙي يار مون چيو هي ستو پيو آهي هي وري هن کي سار ٿيندي پوء آئون وري موبائل ڏئي ڇڏيندوسينس. تنهنجي سڄي مون ڪچهري ٻڌي آهي سڄي. ڪچهري وري ڪهڙي؟ جيڪا فون آئي نه منهنجي فون ان تي جيڪا تو ڪچهري ڪئي. اها به مون ٻڌي، اڙي ڀونگ تي ٿو ورائين. اڄ توکي آئون اهڙا ڏينهن جا تارا ڏيکاريندس جو زندگي ياد ڪندين، زندگي. اڙي گهڻيون موبائلون کنيون اڳ ۾؟ مون ڪونه کنيون، اهي ٻئي ڪنهن کنيون هونديون. منهنجون ته ٽي ويون پر الائي ڪيترين جي تو معنيٰ رن واڏي ڪئي هوندي، راڄن جي دانگي لاٿي هوندي. نه نه نه. ها نه نه. هاڻ تون ويندين ڪيڏانهن؟ هل ٿاڻي تي. ٿاڻو پاسي ۾ آ تي. هين توکي جهلڻ لاء ته اهو سارو پلان هو منهنجو. هين ڪندين هاڻ دنيا سان اهي ٺڳيون. موالي اوهان مان ڇو اچي جهليا آهيون. هڪڙي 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 چانس ڏي. چانس ڏيندوسين. پنهنجي جيڪي منهنجون ٽي موبائلون آهن انهن جي به توکان رقم حاصل ڪرڻي آ. اري هو مون ڪون ڪيون. پوء ڪنهن کنيون آهن؟ مون کي ڪونهي خبر. توکي ڪونهي خبر ها؟ توکي ڪونهي خبر ها؟ ڇو اچي رليا آهيو ها؟ مون ڪونه کنيون. پوء ڪنهن کنيون؟ تون ائين سچي ڪونه ڪندين. توکي کڻي وڃان ٿاڻي ڏانهن، پاڻهي سچي اتي ڪندين. هل موالي، هل موالي.